اور ایک اعلی نسبت عطا فرمائی جس نسبت نے وسیلے سرکار علیہ السلام کے آدھے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے دیا اللہ پاک حضور قبلہ اللہ اپنی آل اولاد نے درجات کی بلند فرمائے اماں جی حضور نو اللہ صحت و سلامتی عطا فرمائے دا سایہ عطا دے سر سینہ تے قائم دے فرمائے دوستو اے ساری خوش نصیبی ہے کہ اس پاک مرشد نے وسیلے نال اساں کے ساریاں نعمت مندیاں بزرگان دین سارے سلسلے خاجگان ہر قضا نہیں ادا ہے جس قضا نہیں ادا نہیں وہ اللہ نے مقبول نہیں صحبت اگر قضا ہوئی جائے اس نہیں ادا نہیں وہ وقت مڑ کے بندے کو ہاتھ نہیں اچھنا جنہوں نے صحبت قضا نہیں کی تھی اللہ نے انہوں کی صحبت دینے کی توفیق دے دی سو الحمدللہ حضور قبلہ عالم قطب عالم والی شاد پر شریف آپ نے جڑے مرشد کریم ساڑے دادا مرشد حضور زرین زربخت حتیٰ کہ آپ نے واقعات نے اندر اشنا کہ ایک دفعہ آپ اپنی صحبت وچ بیٹھے سن اس وقت ٹیلیفون کا معاملہ نہیں سا آپ حضور امام الاولیاء حضور حافظ جی عبد الکریم رحمۃ اللہ تعالیٰ نے بارگاہ چ بیٹھے سن تو آپ نے ایک بیٹا سن وصال کری گئے کرو خط گیا کہ بچہ فوت ہوئی گیا تو آپ نے وہ خط پڑھیا جیب وچ پا دیا آپ اپنی صحبت بیٹھے رہے رات نہ کافی وقت گزریا حافظ جی عبد الکریم رحمۃ اللہ تعالیٰ نے آپ کی بلایا کہ صوفی صاحب کی کرو خط آیا سی خیریت سی آپ نے فرمایا حضور الحمدللہ سارے ٹھیک ٹھاک ہیں آپ نے گفتگو شروع کی تھی دوسری بار پھر پوچھا انہوں نے حضور الحمد للہ سارے ٹھیک ٹھاک ہیں تیسری دفعہ پھر آپ نے گفتگو پھیر پھیر کے کی تھی جس لے کے صوفی صاحب کا کوئی خیریت سی آپ نے فرمایا حضور الحمد للہ جناب نے نگاہ نال بڑا اللہ کا فضل سی آپ نے فرمایا صوفی صاحب وہ خط پڑھو خط پڑھو تو آپ نے خط پڑھے تو آپ نے فرمایا صوفی صاحب بچہ فوت ہو گیا تو گھر جاؤ آپ نے فرمایا حضور بچہ اللہ نے دینا سی تو اللہ نے لے لیا اس نے چیز سی اس نے لے لی تو جناب نے صبح جو اٹھ گیا تو یہ مڑ کے ادا نہیں ہونی تو جناب کے ہاتھ جوڑے فرمایا میں کہ اپنی صحبت ہی رہن دے تو آپ کچھ عرصے تو بعد اپنے علاقے نے اندر گئے نا حضور حافظ جی عبد الکریم رحمۃ اللہ تعالیٰ خاندان نے برادری نے لوگوں نے بڑا احتجاج کیا کہ جناب تو پیروں کو نہیں بیٹھے رہے ہو تو بچہ دنیا تو چلا گیا آپ نے فرمایا ادارہ آپ نے کھینچیا فرمایا اتوں کوئی بندہ آگے نہ اچھ سی کیونکہ بچہ میرا سا اللہ نے لے لیا اللہ نے چیز سی اللہ نے لے لیا تو میں مرشد نہیں بارگاہ نہیں صحبت قضا نہ سا کرنا چاہتا کہ پھر یہ میں نے ملنی نہیں سی تو دوستو اللہ نے کرم فرا پر کیتا کچھ عرصے تو بعد حضور حافظ جی رحمۃ اللہ تعالیٰ نے فرمایا خواجہ صوفی نواب الدین جڑا اس نے نعم البدل اللہ تو کی عطا فرماسی نا وہ اپنے وقت اس نے مقابلے چ ولی نہیں ہونا حضرت خواجہ محمد معصوم صاحب رحمۃ اللہ تعالیٰ کے بارے چاہ کافی عرصہ پہلے فرمایا سی تو دوستو یہ انہوں لوگ نے عقیدہ آیا انہوں نے اصل جی حقیقت انہوں نے ایک زندگی جس لئے بیعت کر کے دے دیتی اس لئے اس نے تو پیچھے نہیں ہٹیا کیا موسم آیا جو کچھ بھی ہوئی مرشد خانے پر قربان ہوئی گیا او پھر اللہ نے دکو آپ کے کتنا مقام دیتا آپ نے دنیا بچ اپنا فیضان اس لئے عام جا رہا دنیا نے ہر کونے آپ نے خلفاء آپ نے سبزادہ اعلیٰ حضرت خواجہ محمد معصوم صاحب رحمۃ اللہ تعالیٰ نے آپ نے فرمایا مولا تیری زمین کٹ گئی فقیر نہ پیغام نہیں کٹیا ڈاکٹر پروفیسر طاہر القادری صاحب فرمانے خود آپ نے یہ فرمایا کہ میں جس لئے کینیڈا چ گیا ہوں میں سوچیا کہ اتنے اور کوئی بندہ اسلام پر کم کرنے والا نہیں سی آنے کا فرمانے جلد میں اتنا گیا آیا تو خواجہ محمد معصوم نمرید اتنا بھی میں میں فرمایا کہ خواجہ محمد معصوم پہلے ہی تھے پہنچ گئے قبلہ عالم رحمۃ اللہ تعالیٰ علیہ نے جتنا عرصہ اپنے مرشد نے بارگاہ گزاریا بڑے ادب نال گزاریا
آپ نے ہر حالات نو مقابلہ کیتا اگر زہری آپ فرمانے کئی دفعہ پیسے نہیں سے ہونے روزہ رکھ لیا کتنے سال آپ روزہ رکھنے لے اس میں تو بعد جس لئے اللہ نے دیتا بھی آپ نے کوئی نہیں رکھیا اللہ نے راج خرچ سکتا اور آپ نے یورپ وچ رہ کے اتنا کم پیش 35 سال تو زیادہ آپ نے خلفاء یا دوست اتنے آپ نے صحبت وچ جنہ صحبت نہیں قضا کیتی انہاں وچ حضرت میرے طریقہ حضرت خواجہ صوفی ارشد محمود صاحب دوستاں نے سامنے ہی ہے کہ آپ نے زندگی نہ جس دن میں آپ نے بیعت کی تھی زیادہ ویکینڈ کے لیے چھٹی ہونی سی وہ قبلہ عالم میں بارگاہ جو زمانی سی وہ سو بطنی قضا گئی مرشد نے جڑا حکم دیتا اس نے پر اپنی زندگی نہ پیرا دیتا اپنی جان نہ پیرا دیتا اپنے مال نہ پیرا دیتا جتھے یعنی کہ مرشد خانے نے گل لائی جس لئے مرشد تو سنچ زہری نامی ماجون دو اس لئے اس نے پیغام در کنڈنی سنت شریعت تو نہ تو سنچ دسی اس نے کنڈنی ہونی چاہیے تو سنچ تو دوستو یہ ساری خوش نصیبی ہے کہ اس پر فتن دور نے اندر آپ نہ اتنی لمبی واز کرنے مگر دین نہیں کھاتا کرنے اوکھی تبلیغ کی اس جگہ جس لئے بندہ جانا اس لئے یورپ تو بھی اوکھا ہو جاؤ تو آپ نے لوکاں کی پیار نال محبت نال اخلاق نال کیونکہ آپ نے اپنے مرشد کو سکھی یہ چیز اور وہ چیزاں مخلوق خدا تک عام کی دیاں دوستو اسیں کوشش کرنی چاہیے جس لئے بھی نہ محفلان جبانے ہیں انہوں نے خیر مانگنی چاہیے انہوں نے طریقے پر استقامت منگنی چاہیے یہ بڑیاں مبارک محفلیاں جس لئے ختم شریف پڑھیا جانا حضور حافظ عبد الکریم رحمت اللہ تعالیٰ علیہ فرمانے کہ توفیق زندگی دوستو جلی اللہ نے مقبول امام جذری رحمت اللہ تعالیٰ نے بارے چشنہ آپ نے والد صاحب آخری عمری جارے سے آپ نے کہا اولاد نہیں سی آپ فرمانے کہ آپ حج کے لیے گئے نا کعبۃ اللہ پر پہلی نظر پہ آپ نے فرمایا اے اللہ اگر میرے نصیب وچ اولاد ہے تو وہ اولاد دے جی تو اپنے دین تے قبول کر تو اللہ نے آپ کی اللہ نے اپنا ولی دیتا تو دوستو یہ ساری خوش نصیبی ہے انہوں نے لوگوں نے سا واقعہ سنیا ساڑے مشائخ نے الحمدللہ بڑا اعلیٰ کام کیتا اس نے تو بڑا کہڑا اعلیٰ کام کہ اپنی اولاد تو بھی زیادہ سا نہ محبت کری اسے سنت پر زندگی گزار رہے تو اللہ پاک حضر صاحب نے صحت و سلامتی عطا فرمایا آپ دا سایا سارے سنت اتا دے کہ مردین فرمائے اللہ حضر صاحب زادہ صاحب نے حضر صاحب نے اس مبارک پیغام کی مزید عام کر نعمت و توفیق عطا فرمائے اللہ آپ کی عمر خضری عطا فرمائے ناچیز جنہیں کہ لنگ دین ناچیز کی دوستان کی اسم برشتہ کا مدد آ حضرت علامہ مولانا سید طاہر علی الحسینی خطیب اعظم چکسواری آپ تشریف لائے ناچیز صوفیہ کنوار صاحب کی طرف سے اور جملہ محفل کے جو انتظامیہ ان کی طرف سے خوش آمدید کہتا ہوں آج کی یہ محفل میلاد مصطفیٰ اور شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ انعقاد پذیر ہے اور آخر میں اب گزارش کروں گا قبلہ پیر سید طاہر علی حسینی صاحب کہ وہ خطاب ذیشان سے ہمارے قلوب و ذہن کو منور فرمائیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق شان سیدنا صدیق اکبر نعرہ حیدری دربار علیہ شاہدپور شریف آستانہ علیہ سلیار شریف جیوے جیوے اللہ اللہ الحمد للہ الذی اعلی منزلۃ المؤمنین بکریم خطاب ورفع درجۃ العالمین بما
معاني كتابي وخص المستنبتين منهم بمزيد الإصابة والثواب والصلاة والسلام على النبي وآله حنيفة وأحبابي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال سارے احباب باواز بلند درود پاک دا نذرانہ پیش فرماؤ. الصلاۃ والسلام سیدی یا قلوب العارفین. اللہ تعالی جل جلالہ و امن نوالہ و اتم برہانہ و اعظم شانہ دی حمد و صلاۃ و بعد بارگاہ مصطفیٰ علیہ تحیت و صلاۃ صلی اللہ علیہ و آلہ وسلم دے اندر ہدیہ عقیدت و محبت درود پاک کا نذرانہ پیش کرن تو بعد مسند صدارت پہ تشریف فرما آفتاب و مہتاب نقشبند صوفی با صفا درویش خدا مست محترم المقام عزت باب قبلہ بڑے حضرت صاحب صوفی ارشد اسلمی صاحب زید شرف ہو آپ دے عظیم لخت جگر نور نظر صوفیت دی خوبصورت راستے دی بہترین کرن محترم المقام صوفی واصف محمود ارشدی صاحب زید شرف ہو اور جتنے بھی خوبصورت اس گلدستے دے پھل بالخصوص صدیقی فیض دے فیض یافتہ حضرات علماء کرام وارثان محراب و منبر نعت خوانان شیریں لسان اور سلسلہ عالیہ نقشبندیہ دے نال تعلق صوفی حق نواز نقشبندی صاحب جی کا شرف ہو فقیر دا جو
اجداد دا سلسلہ ہے وہ قادری ہے، لیکن فقیر دا جو ذاتی سلسلہ ہے بیعت ہے اور نقشبندی ہے. اس واسطے دو نسبتاں خوبصورت نسبتاں، اور چونکہ حضرات خوبصورت وہ لوگ جڑے جوانیاں دے اندر اپنی زندگی علی اکبر دی وراثت کو تقسیم کردیا گزرن، وہ بڑے خوش نصیب ہوتے ہیں. اس دور دے اندر نفسا نفسی تھی بنا اپنی زندگیاں اللہ اللہ دی صداواں اندر گزاریاں، یقیناً وہ بڑے خوش نصیب ہیں. اور خوبصورت موضوع نال کیونکہ نقشبندیت دے پیشوا دا نام صدیق اکبر ہے، نقشبندیت دے پیشوا دا نام صدیق اکبر ہے، اور امام الانبیاء تو بعد امت دے اندر پہلے مقتدا دا نام صدیق اکبر ہے. اس عظیم مقتدا دا ذکر خیر اور تذکرہ، جس عظیم مقتدا دا تذکرہ حضرات میرے جد کریم مولا مشکل کشا ساری زندگی کردے نظر آئے، جس عظیم ہستی دا ذکر فقیر جس امام دی اولاد وچ ہوئے اس امام دا نانا صدیق اکبر ہے. اس واسطے مسلک کوئی خوبصورت ہے، اور وہ مسلک اہل سنت ہے جس اندر مٹھاس سے حب صدیقی دی معراج بھی کرائی جاندی ہے اور حب مرتضوی دے جام بھی بلائے جاندے ہیں. خوبصورت سلسلہ تاجدار صداقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد امام اول مصلی رسول تے جانشین جناب صدیق اکبر رضی اللہ عنہ. حضرات میرے صدیق اکبر اور کائنات کے صدیق اکبر، ایسی خوبصورت ہستی، ایسی باکمال ہستی اور ایسی شان علی ہستی، ایسی جو ہے خوبصورت ذکر کرن واسطے بیٹھے ہیں. حضرات یہ ذکر چلیا ہے میرے حضور کی بارگاہ اندر، چلیا بارگاہ مصطفیٰ دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے با وفا یار تشریف فرما. اس کائنات اندر اس تہاڈی دنیا دیا تین چیزاں میں محمد نو بڑیاں چنگیاں لگدیاں، تین چیزاں بڑیاں محبوب نے تہاڈی دنیا دیا. اللہ موضوع لمبا ہو جیسی، میں کیونکہ جناب تاجدار صداقت دی گل کرنی اور گل بھی مصطفیٰ دے ویڑے وچوں کرنی. حضور فرمایا تہاڈی دنیا وچ تین چیزاں پسند ہیں تے تاجدار صداقت اٹھ کے کھلو گے. عرض کردے سونے جے اجازت ہوئے تے اپنی پسند دسو، جے اجازت ہوئے تے اپنی پسند عرض کراں. حضور فرمایا صدیق آخو کملی والیا پہلی پسند اس دنیا دے اندر اے ان نظرو الہ وجہ کا، یا رسول اللہ چہرہ تہاڈا ہوئے اکھ صدیق دی ہوئے تسی بیٹھے رہو میں دید کردا ہی رہواں، چہرہ تہاڈا ہوئے اکھ صدیق اکبر دی ہوئے تسی بیٹھے رہو. اللہ اکبر کبیرہ. عاشق نے اس جملے کے اندر گل مکمل کر دی، لیکن اجے دو چیزاں باقی سن. آج دنیا اس صوفیت دے رنگ نو ویکھ کے کوئی اور رنگ دے اکھے اے کی صورت دے، انہاں نو پتہ لگنا چاہیدا ہے کہ او صورت دے جدی صورت بھی محمدی ہے، جدی سیرت بھی محمدی نظر آ رہی.
رنگ صدیقی اور رنگ مرتضوی اور رنگ عثمانی اور رنگ فاروقی جڑا کائنات والے نو پیغام دے رہے ہیں او کائنات والے ساڈے کولوں جے کچھ چاہیے تے اور جو اسی دے سکنے ہاں او ای دے سکنے ہاں ساڈے شاد پور او صدیقی رنگ ہی نظر آئے گا حضرات جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ خوبصورت خوبصورت جملہ ارشاد فرمایا اور عرض کیتی یا رسول اللہ ان نظر الی وجه تہاڈے چہرے تے نظر لگی رہے گل مکمل ہو گئی ہے صدیق تہاڈی دوجی خاص کیڑی ہے دوجی خاص کیڑی ہے بندہ جس بندے دے دل اندر دا عشق رچیا بسیا ہوئے نا وہ پھر تر کے تے گل اودی ہی کرتا ہے بہانے بہانے گل اودی ہی کرتا ہے اونوں ادھر لے کے جو وہ پھر گل اودی ہی کرتا ہے کیوں کہ اودے دل تے قبضہ اس محبوب دا ہویا ہوندا ہے صدا کا جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی دا پا وفا یار میرے نبی دا پا وفا یار یار غارو یار مزار جدی چال وی محمدی جدا حال وی محمدی صدیق اکبر جدی شان وراول ورائے جدی عزتاں جدیاں عظمتاں دا ذکر کائنات والی نے فرمایا حضرت تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عرض کردین کملی والیا ان نظرو الی وجہ چہرہ تہاڈا ہوئے نظر صدیق دی ہوئے نظر صدیق دی ہوئے فرمایا دوسری خواہش کملی والیا مجلس تہاڈی ہوئے تے مجلس وچ بیٹھے آ صدیق اکبر ہو حلقہ تہاڈا ہوئے اور تذکرہ تہاڈا ہوئے مجلس تہاڈی ہوئے تے اوتھے ہوئے صدیق اکبر تے گل تہاڈی ہی چلدی نظر آئے اللہ دو خواہشاں ذکر کیتیاں اور تیسری پھر کے گل اتھے یہ صدیق نے اپنے مال ال ویکھیا مال ال ویکھیا بھائی میں جان سمیت حاضر ہاں ایمان سمیت حاضر ہاں مجلس اندر موجود ہاں جے مال پیچھے رہ گیا تیسری گل فرمائی عرض کیتی کملی والیا مال میرا ہوئے تے اعلان تہاڈا ہوئے مال میرا ہوئے اعلان تہاڈا ہوئے اور تسی اعلان کری جو صدیق سارا کچھ پیش کردہ ہی نظر آئے حضرت تاجدار صداقت نے اس انداز نال محبت فرمائی تا کر کے اس یار دا ذکر میرے حضور فرمایا سارے دے احسانہ نو چکا چلیا ہوں اس دنیا اندر جس بھی احسان کیتا سارے دے احسانہ نو چکا چلیا صدیق تیرا احسان قیامت لے دن میں تے میرا خدا چکاواں گے رات اس مقام اعلیٰ دے اندر جناب صدیق اکبر دی عظمتاں رفعتاں اور اس مقام دی آپ دے مقام دی بلندی نو میرے حضور نے ارشاد فرما کے دسیا کائنات علیو میرا اے منفرد تے وکھرا جا غلام ہے جڑا تواڈے ساریاں دا امام بنا دیتا سبحان اللہ نعرہ تکبیر اللہ نعرہ شان یا رسول اللہ ولادِ مصطفی نعرہ تحقیق شان سیدنا صدیق اکبر زندہ باد سیدنا صدیق اکبر زندہ باد نعرہ حیدری نعرہ حیدری محبت رب سبحان اللہ جو وقت دیتا گیا کوشش کرسا اس سے تے اپنی گل مکمل کراں محبت رکھو سبحان اللہ حضرات بارگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر تاجدار صداقت دے مقام مرتبے نو کائنات والی نے بیان فرمایا او کائنات والے اور اے او میرا اعلی یارے جڑا یارے غار بھی اے
صدیق اکبر جس رات میرے نبی نے ہجرت فرمائے چلدیا چلدیا جدو اس پہاڑی تے چلن لگے جناب صدیق اکبر کیتی کملی والے میرے مونڈے موجود وے اپنے توشے حق دسو کائنات والی دی بارگاہ دے اندر پیش کر کے عرض کیتی سونیا تے بہ جو جناب اتھے تشریف رکھو حضور تاجدار صداقت دے مونڈیاں تے جلوہ گھر ہوئے صدیق اکبر نے چکیا کسے صوفی آکھیا ہے آکھیا جنے زندگی دے اندر اوئے نبوت دا فضل چکیا ہے حق پڑھدا ہے وصال مصطفیٰ تو بعد مصلے دا وزن اوہے چک سکدا ہے جانشینی دا حق بھی اسے نو پھر کائنات نے عطا کرنا سی کہ تاجدار صداقت رضی اللہ تعالی حضرات کتاباں دے اندر آیا کتاباں دے اندر آیا میرے حضور نے فرمایا فرمایا ما سب اللہ صدری اے جڑا صوفیہ سامنے بٹھا کے ذکر کر دینا اور باطنی توجہ کرتے ایدی اصل کیے ایدی اصل اے وے فرمایا ما سب اللہ صدری اللہ نے جو کچھ محمد دے سینے چ رکھیا جو کچھ میرے سینے دے اندر رکھیا سب بب تو فی صدر ابی بکر میں سارا صدیق نو عطا کر چھڈیا اللہ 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 جو کچھ بھی ما سب اللہ فی صدری جو کچھ محمد دے سینے چایا سبب تو فی صدر ابی بکر میں ابو بکر دے سینے وچ رکھ چھڈیا ہن کون اس حد نو بیان کرے اللہ کی میرے حضور دے سینے وچ رکھیا ہے اور کون اس حد نو بیان کرے کہ میرے حضور نے اس یار نو کی کچھ عطا فرمایا ہے حضرات عاشقاں ایتھے ہی آج لوگ اعتراض کرن اور اول آخر دے جھگڑیاں وچ پہ جان اور اختلافات دا شکار ہون بیلیا لوڑ ہی نہیں علی جیا شیر ہوے تے کسے ظالم نو کھڑون دے نانا ہاتھ وچ ہاتھ دے کے آکھیا صدیق اکبر ہن تیرا پہلا چوکیدار علی نظر آئے گا اور اس پہلا چوکیدار علی نظر آئے گا ہاتھ وچ ہاتھ دیتا اور ساری زندگی پیچھے نمازاں پڑھی ساری زندگی پیچھے کیوں کہ مولا مرتضیٰ بھی بڑے علم دے مالک سن اور بڑیاں شانہ دے مالک سن میرے حضور دی اس رمز دے کمال نو سمجھ دے سن اور اس شان نو سمجھ دے سن جڑی شان حضور تشریف فرمان صحابہ تشریف فرمان حضرت علی آئے تے صدیق اکبر نال بیٹھے ہوئے تے اٹھ کے کھلو گے تے حضرت علی انہوں نے بٹھا رہے اٹھ دے جب کافی ہے دیکھی محبت تے میرے حضور فرمایا پہچان اللہ پہچان لے دی پہچان رکھنا ہے شان اللہ شان لے دی شان نو سمجھ دا ہے حضرات انہاں اے محبتاں دسیاں انہاں محبتاں دا اظہار کیتا اسی اج جھگڑے لے کے بہ جائیے کہ جناب او اے پارٹی ہے او اے پارٹی ہے میرے حضور دی اکو ہی پارٹی ہے جتے اول دے اندر مقتدی صدیق اکبر نے خلفاء راشدین دی خوبصورت لڑی تے صورت اہل بیت کرام دی خوبصورت ہستیاں قیامت تک اولیاء دی صوفیاء دی صورت اندر خوبصورت گلدستے ہر گلدستے ہر پھول دے اندر ای خوشبو نظر آئے گی او کائنات والے ہو اسی او صدیق اکبر حیدری حضرات جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بخاری شریف کے اندر یہ حضور دے وصال ایام مرض شریف چل رہے ہیں
حضور فرمایا اصحاب جرمڑ دے اندر اے قبلہ صوفی با صفا درویش کامل صوفی ارشد اسلمی صاحب زید اشرف ہو مریدین دے اندر بیندن تے مریدین واری واری جاندے کیوں جنہاں کچھ کیتے ہوئے اور جنہاں کول کچھ ہوئے اتھے دنیا آمدی بھی ہے کچھ لے کے بھی جاندی ہے تے جنہاں نو کائنات دے اندر محبوب اکبر بنایا گیا ہو کائنات دا والی بنایا گیا ہوئے حضرات حضور اندر تشریف فرما نماز دا وقت آیا اصحاب رسول انتظار اندر حضور آمڑ گئے وقت قریب آیا اندرو آواز آئی مرو ابا بکر مرو ابا بکر فل یسل بن ناس فرمایا میرے صدیق نو آکھو میرے مسلے تے کھڑا ہو جائے مرو ابا بکر فل یسل بن ناس میرے مسلے تے کھڑا ہو کے تے جانشینی اور امامت کرے حضرات صدیق اکبر مسلح رسول تے کھلو گے اور بڑے رقیق القلب صدیق اکبر سن بڑے رقیق القلب سن اور بڑی محبتاں لیے ہستی سن اگر انہاں دی قلبی کیفیت جو صوفیہ نے بیان کی تھی اور جو درد دیاں صورتاں بیان کی تھیاں اگر وہ باپ چھیڑیا جائے تے بڑا تفصیلی باپ ہے میرے صدیق اکبر اس مسلے تے کنج کھلوتے اے انہاں نو کوئی پوچھے بار کا حکم رسول دے تحت کھلو گے میرے حضور نے اپنے نال والے نو آکھیا او مینوں سہارا دیو سہارا دتا گیا آپ نے وہ پلہ پیشہ کیتا پردہ پیشہ کیتا صوفیہ آکھدے وجہ کی سی وجہ ایسی حضور ویکھنا چاہندے سن ویکھاں تے سہی میرے مسلے تے میرا یار سونا کنا لگدا ہے پیا ویکھاں تے سہی ظاہری قبر انور تے بھی جا کے ویکھنا لیکن ظاہری اس صورت اندر ویکھاں میرے مسلے تے میرا یار سجدہ کنا پیارا ہے حضرات یہ تے اس کیفیت نال میرے حضور نے او پردہ پیشاں کیتا تے جناب صدیق اکبر جڑے حضرات در رسول تے حاضر ہو کے آئے وہ جانتے ہیں وہ مصلی شریف اور حجرا شریف کھبی سیر تے حجرا شریف ہے وہ مصلی ہے اتھے جناب صدیق اکبر مصلی تے نماز جاری ہے اور جدو مصطفیٰ کریم دا پردہ پیشہ ہویا صدیق اکبر مصلی چھڑنا شروع کر دیتا کسے پوچھیا عاشق آکھ دے پوچھن لے آکھیا ہوئے گا نماز خدا دی پڑھ رہے ہیں یہ غیر خدا دے غیر واسطے پیچھے آ رہے ہیں تے جواب ہی ملیا ہے یہ غیر نہیں یہ عین اللہ ہے خیال یار خیال مصطفیٰ یہ تے وہ صورت ہے جڑی نمازاں ناقص نمازاں نو بھی کامل کر چھڑ دی ہے حضرات خوبصورت ہے ماشاءاللہ اے ساڈے نظر پہ جت غازیاں نے نام اسے سال اگے تشریف لیا ماشاءاللہ ماشاءاللہ اگے تشریف لیا آپ اگے تشریف لیا سیدنا صدیق اکبر زندگی دے اندر میرے نبی تے عزتاں مقامات دا دفاع کردیا سارے زندگی گزارے جہاں میرے نبی نال وفا کر کے اس دنیا دے اندر استقامت پذیر ہو جاوے اللہ دی طرفوں بھی خیراں نازل آندے نبی بھی راضی ہو جاندے میرے صدیق اکبر نے ساری زندگی نبی دا دفاع کیتا ختم نبوت دا دفاع کیتا نام رسالت دا دفاع کیتا تاجدار صداقت رضی اللہ تعالی عنہ جدو وصالے با کمال دا وقت آیا اپنے یاروں بلا کے کیا میرے یاروں میں
تو جان لگا اپنے نبی دی بارگاہ دے اندر جان لگا پر میری ایک عرضی سونا او جدو میں دنیا چھٹ جاواں او میری منجی نو چک کے نبی دی بارگاہ دے اندر لے جایا جے حضور دی بارگاہ دے اندر رکھ دینا شواہد النبوت علی لکھیا جدو میرے تاجدار صداقت وصال فرمایا منجی نو چک جناب میرے نبی دے یار حجرہ نبوی دے سامنے رکھ کے عرض کر دے او کائنات والیا او جناب کائنات دیاں خبراں کھڑا لیا تہاڈا یار جڑا دن ویلے وی تہاڈے نال رہیا جڑا رات ویلے وی تہاڈے نال رہیا جڑا تہاڈا صدیق اکبر دی رکھی گئی ہے صدیق اکبر دی جدو چار پائی رکھی گئی ہے ندا کیتی گئی ہے او صدیق اکبر جن نے نبی نال وفا کر دیا گزاری حضور نال وفا کر دیا گزاری ہے جنہ دا تذکرہ عارف کھڑے بول کے اندر پیر مرید صدیق برکتان دا جناب
خیران دا اور اپنے محبوب دی رحمت دا حصار عطا فرما جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضرات اس محبت نال میرے صدیق اکبر نے ساری زندگی اپنے محبوب دے قدموں چ گزاری اور اس محبتاں دا پھل ویکھو آج عاشق جناب خرچے کر کے اس در تے جاندے نے او در کیڑا ہے کئی تے اوتھے جا کے وی منہ اگا پیچھا کر لیندے نے او در او پا کمال در ہے پا خدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہی آ کے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں سیدی اعلی حضرت فرماندے ہیں فرمایا اللہ دا ایکو ہی در ہے اس در دا نام در مصطفیٰ ہے اور جس جس نے بھی خوبصورت نسبت جناب صدیق اکبر دی طرح حضور نال قائم رکھی اور ادھر تے مستقیم ہو گیا اس دنیا تے بھی خیرہ نے آخرت تے بھی اللہ انہوں خیرہ ہی عطا فرمائے گا حضرات پار دیگر چونکہ صوفیانہ مجلس انتہائی احتیاط مند دی اور دو روزہ فقیر دے آستانے تے کل عرصے پاک دی صورت مکمل ہوئی خوبصورت اور وہ بھی ایک نقش بندیت دا عظیم اور مینارہ عرصے پاک ہوندا ہے جس دے اندر میرے مرشد گرامی شیخ العالم پیر محمد علاء الدین صدیقی رحمت اللہ علیہ ایک مہتاب نقشبند سن اور نقشبندیت فقیر نو جتھے بھی نظر آمدی ہے فقیر جھک بھی جاندا ہے تے خوش بھی ہو جاندا ہے کیونکہ ایہدے نال محبت بڑی ہے اور حضرات اے محبت اور اے نسبت میں آخری گل اپنے جد کریم دے بارے جس دے بارے مجلساں قائم ہوندیاں میرے جد کریم امام جعفر صادق اے کیڑے امام ہن جڑے انفیاں دے امام امام اعظم ابو حنیفہ دے شیخ بھی نے تے امام بھی نے یعنی لوگ آتے ہیں اسی جعفری ہوں میں کہا تسی نہیں جعفری تے اسی ہاں کہ امام اعظم ابو حنیفہ دے اسی مقلد ہاں اور امام صاحب شاگرد نے امام جعفر صادق دے اصل تے اسی ہاں یعنی اس طریقے تے چل رہے ہیں امام مالک فرماندے فرمایا جناب دی بارگاہ اندر حاضر ہویا جدوں بھی حاضر ہویا پر میں تین چیزاں ضرور ویکھیاں جدوں بھی اے تاں گل کر رہے ہیں میرے امام جعفر صادق تا نسب بڑا آلہ نسب نور نلا نور آلہ حضرت دیکھیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا سب گرانہ نور کا جی لیکن نسب دی شرافت اگے نسب دے اس ماحول نو عمل ختم کرن دا ذریعہ نہیں بنایا بلکہ خوبصورت نسب نو عمل دا تڑکا دیتا اور نبی دی شریعت دے علم بردار بن گئے امام مالک فرماندے فرمایا میں جدو بھی گیا امام جعفر صادق دی بارگاہ اندر اتھو پتا چلیا امام وڈیاں لوکاں صوفیہ دی بارگاہ اندر زیارت واسطے جاندے سن اور کچھ لے کے آندے سن فرمایا جدو بھی گیا تین صورتاں لازمی ویکھیاں یا ویکھیا امام قرآن کریم دی تلاوت فرما رہے ہیں تلاوت جاری ہے رمائے اگر تلاوت وچ نظر نہ آون تے سر سجدے وچ نظر آوندا سی نوافل پڑھتے نظر آون اور فرمایا اگر نفل پڑھتے نظر نہ آون تے روزے وچ نظر آوندے سن حضرات اے صوفیہ اے خوبصورت مجلس جس دے اندر ذکر الہی ذکر مصطفیٰ اور ذکر اصحاب اور ذکر آل اور ذکر اولیاء اور ذکر صوفیہ یہ ساریاں برکتاں جمع ہو جانتے خدا اسنو نور نالا نور بنا چھڑدا اور خوبصورت کہکشاں بارے دیگر قبلہ پیر صاحب آپ دا شکریہ اور جتنے بھی حضرات تشریف لے آئے ساریاں دا اسی شکریہ ادا کر رہے ہیں کہ خوبصورت یہ مشن جس ترتی اندر جائے جس تھان تے جائے جدوں اسی اس نو ویکھنے ہاں
روحانی تسکین نصیب ہوندی ہے کہ اللہ دا بڑا فضل ہے صدیق اکبر دا فیض ساڈی نسلاں دے اندر جاری ہو ساری نظر آ رہے ہیں اللہ کریم اس خوبصورت آستانے نو برکتاں عطا فرمائے اللہ کریم انہاں دے فیضان نو اور قبلہ بڑے حضرت صاحب دی زندگی نو اللہ تعالیٰ ترازگی عطا فرمائے اور اللہ تعالیٰ خوبصورت ذکر الہی دیاں برکتاں ہمیشہ سمیٹن دی توفیق عطا فرمائے دوران گفتگو کیونکہ طبیعت ایک دو دن تو تھوڑی خراب ہے دوران گفتگو اگر کوئی ایسا جملہ جڑی کسے دے طبیعت تے ناگوار گزریا ہوئے معذرت خواہاں حق اللہ دی طرفوں اور نا حق شریر نفس دا اور شرنگیزی اللہ کریم نقشبندیت تے خوبصورت اس ماحول نال وابستگیاں اور تے استقامت نصیب فرمائے آمین میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے یا صلی علی کہتے وما علیہ الا البلاغ جشن میلاد مصطفیٰ اور بالخصوص یار غار مصطفیٰ یار مزار مصطفیٰ شیخ اکبر حضور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کی شان بیان فرما رہے تھے اب تمام واسطے گزارش ہے صلاۃ و سلام کے لیے کھڑے ہو جائیں اور اس کے بعد قبلہ حضرت صاحب دعا فرمائیں گے گزرا ہے جو آپ کی یاد میں وقت گزرا ہے جو آپ کی نورانی ساتھ پیلا ہو سلام رحمت پیلا ہو سلام حمایت پیلا ہو سلام السلام صدقہ الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إلهي تري باركا میں دعا مانگتے ہیں مریض گناہ شفا مانگتے ہیں یہی مانگتے ہم اکیلے ہی تجھ سے شہنشاہ ولی انبیاء مانگتے ہیں آمین خار ہیں بدکار ہیں ڈبے ہوئے ذلت میں ہیں کچھ بھی ہے مولا تیرے محبوب کی امت سے یا اللہ ساری طرفاں تو پھر خرا کے تیری کبری آئدہ واسطہ دا واسطہ لے کے تیرے نیک اور پاک دوستوں دا واسطہ لے کے اللہ سے کٹے ہوں یا اپنی پاک برکچ قبول فرما یا اللہ ساری حاضری قبول فرما جو پچھلے گناہ معاف سڈے دلوں تو خودی دا زنگ اتار کے اپنے اور اپنے حبیبی یاد نصیب فرما قلب سلیم عقل سلیم عطا فرما سب عقلاں دے فکراں دے حوالے نہ کر بلکہ ساڈی دستگیر نماز بے ذکریاں ذکر بے اولاداں نوں نیک تے صالح اولاد عطا آمین رب جنہاں نوں اولاداں دتیاں نے والدین عطا بیادار آقا دو عالم صلی اللہ علیہ شہدا بنا اے پاک پروردگار محفل ختم خواجگاہ درود و سلام نعت رسول مقبول صلی اللہ علیہ پاک ذکر اذکار تسبیحات درود و سلام جتنا پڑھیا گیا پڑھایا گیا اللہ لنگر اور تام محبت پیش کیتی گئی اپنی پاک پر کا چھوڑ آمین حضور سید کائنات رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم پاک پر کا چھوڑ پیش کرنے آمین آپ تے تو فیل جمیع انبیاء صدیقین شہداء صالحین
نقش بندیا سہروردیا چشتیا قادریا ویسیا شاہدیا خاندان دے بزرگانی پاکیزہ روح پر پیش کرنے میرے نیک پاک دوست آرام فرما نات اس نے بھی مسلمان جتنے مسلمان چھوٹے بڑے مرد عورت ہو گزرے حسن سارے کی پیش کرنے اللہ کریم تمام حاضرین محفل اور محترم صبی حق نواز صاحب کی فیملی وچوں نان کے داد کے سسرال تک اللہ نانی روح کی پیش کرنے آمین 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 رسول سکانے صدقے نال کلی مشکل آسان آمین زہری باطنی بیماریاں تو شفا عطا آمین شرے شرے نفس شرے دنیا تو محفوظ رکھا آمین ربا غیرہ دے دروازے تو ہٹا کے اپنی فرما آمین اس تے خوشا کی عطا فرما اتفاق تے اتحاد عطا فرما آمین عالم اسلام نہ بھول بالا فرما وطن عزیز کی بقا تے اسلام کی نصیب آمین اللہ اس بستی میں لوکا کی نیک بنائی تے پیغام حق تے سچ جڑا سر تک پہنچائے اے اللہ سکی عام کرنے کی توفیق عطا آمین اللہ سارے نا آونا جاونا اپنی بارگاہ چ آمین ہر مومن ذکر اللہ ذکر حبیب سجانے کی توفیق آمین گرنے سخنے قدمے جس جس بھی اس پاک پر نور محفل چ حصہ اندا اللہ منی دین دنیا بہتری عطا آمین اپنا سایہ سن سرابت تا دیر قائم دائم فرما آمین اللہ صدیق رضی اللہ تعالی عنہ صدقے نال سانکی دین پر استقامت محبوب کریم نال سچی قلبی محبت عطا فرما نماز کی قائم کرنے میں توفیق عطا فرما قرآن کی پڑھنے میں تلاوت کرنے میں ذوق عطا فرما درود اور سلام کثرت نال پڑھنے میں بھیجنے میں توفیق عطا فرما اے اللہ رکھی شان آمین کلمے والے حبیب صلی اللہ علیہ وسلم کی زیارت نصیب آمین وصلی اللہ علی حبیبہ محمد ازواجہ و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین ان کا منگتا ہو جو منگتا نہیں ہونے دیتے ان کا منگتا ہو جو منگتا نہیں ہونے دیتے ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے میرے آقا میرے آقا میرے آقا مجھے رسوا جو منگتا